marka waxaan oran lahaa xaqiiqatan reer Istanbul waa baan cajab gelisheeno yani arooskan aad ku samaynaysaan doonta dusheeda iyo dalxiiskan waxaan ka yaabay haddaan meeshaydii aad deganaa qadar ay ku noqdo in arooskan sabaan imaadaba waa arrin yaab leh horta taas taas waa mid tan labaad waxaan aad ugu faraxsanahay sidaa isugu xidhan tihiin iyo yani guddoomihii jaaliyadda iyo maasha allah iyo jaaliyaddii iyo yani kalgacaylkii maxabadiini ka dhexeeya walaaltinimad taasna aad iyo aad baan idinku boogaadinayaa waa sheekhu ljaaliya sheekh xasan alwaajidi saaxibu nisaab alkaamili ninkii fahmaya fahmay kaa fahmay innaas illi jirtaaye والشيخ عبد الرحمن اللي ولا عنده نصاب واحد حتى kulanti wanaagsan daawadayaal kuna soo dhawaada barnaamijkan gaarka oo aan idinka soo gudbin doono magaalada Istanbul ee xarunta ganacsiga dalka Turkiga isla markaana ah magaalada xadaarad badan oo waxyaabo kala duwan ku caan ah magaalada Istanbul muddooyinkii dambe waxaa ku soo badanayay in la iskala tegayba dhulkii oo aroosyadu ay ka dhacayeenba badda dusheeda halkan maanta waxaa nagu soo qayb galay arooska mudane Suleyman Aadan Maxamed iyo marwadiisa Firdowse Cabdullaahi Cabdi munaasabadan waxaa ka soo qayb galay culimo kala duwan oo isugu jira kuwa dalalka carabta ka socday kuwa Soomaaliya iyo weliba dad kale oo Turkiya iyo marti sharaf kale oo lagu casuumay munaasabadan sidoo kale culimada joogtay waxaa ka mid ahaa Sheikh Cabdirashiid Sheikh Cali Suufi munaasabadii waxay u qabsoontay sida tan waxaan u mahadcelinayaa dhammaan walaalaha ka soo qayb galay xafladdan quruxda badan ee curusiga ah waxaan dhex taagannahay xafladdii walaalkeen arooskiisii ama guurkiisii Suleyman wax lagu furfurto waxaa ugu qiimo badan kalaamka Ilaahay subxaanahu wa tacaala waxaa inoo akhrin doonaa bin illahi tacaala noogu furfuri doona aayaadka Ilaahay subxaanahu wa tacaala Sheikh Xasan Alwaajidi oo xuduurkeena ka mid ah بسم الله الرحمن الرحيم وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم وليستعفف الذين لا يجدون نكاحا حتى يغنيهم الله من فضله والذين يبتغون الكتاب مما ملكت أيمانكم فكاتبوهم إن علمتم فيهم خيرا وآتوهم مما لله الذي آتاكم ولا تكرهوا فتياتكم على البغاء إن أردنا تحصنا لتبتغوا عرض الحياة الدنيا ومن يكرهن فإن الله من بعد إكراههن غفور رحيم ولقد أنزلنا إليكم آيات مبينات ومثلا من الذين خلوا من قبلكم وموعظة للمتقين waxaan noqonayna insha Allah ta'ala si aan u gudgudno insha Allah ta'ala mikrofonkiisa ugu rajeeyo Sheikh Cabdirashiid Cali Suufi oo insha Allah ta'ala oo rajeynayo inuu Suleyman maanta gacanta ka qabto ugu xiro bin Allah ta'ala aqdi uu dhameystiro waxaan leeyahay Sheikhana tafadhal mashkuur majura bismillaahir rahmaanir rahiim ya ayyuhan naasu taqoo rabbakum alladhi khalaqakum min nafsin waahidatin wa khalaqa minha zawjaha وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال النبي صلى الله عليه وآله وسلم يا معشر الشباب
من استطاع منكم الباءة فليتزوج. وقال عليه الصلاة والسلام: تزوجوا الودود الولود فإني مكاثر بكم الأمم. وقال عليه الصلاة والسلام: وأتزوج النساء فمن رغب عن سنتي فليس مني. وقال عليه الصلاة والسلام: حبب إلي من دنياكم الطيب والنساء وجعلت قرة عيني في الصلاة. أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم. وبعد، فنحن في هذه المناسبة الطيبة التي اجتمعنا لها، وهي عقد نكاح لولدنا سليمان آدم محمد، يعقد على ابنتنا فردوس عبد الله عبد آدم. وبهذه المناسبة نقول إن هذا العمل عمل طيب وسنة من سنن الأنبياء، والله تعالى قال في كتابه يحكي عن الأنبياء: ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية. سليمان آدم محمد وحانكو قولنا يا فردوس عبد الله عبد آدم أو أبهد ولاية ذي أني قيوسه ورجيه ويوكاشي أيام وحانكو قولنا يا مهر قدر كيزوي هاي أفركون أو دولار إن آت سيواناكسن أو هايساتو أما إلهي ما كان هدي لك لتغينا سيواناكسن أكو قلتكتان سيدي إلهينا أمري ساسان كو قولنا يا ما أغبشي قولك قبدا فردوس عبد الله عبد آدم وان أقبلي قولك هذا نكاح هذا مهر كسات شكتي وان أقبلي. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. نقول بارك الله لك وبارك عليكما وجمع بينكما بخير، وصلى الله على سيدنا وألف مبروك. بارك الله فيك، بارك للرجال. أهلا وسهلا، أهلا وسهلا. بارك الله له وبارك عليهما وجمع بينهما في خير. مبروك علي، مبروك ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. هلكم وحان هنبلي او دريا ولالكي يا صاحبكي سليمان يا مرودي سافردوسا وما انت مهركود كدعيو مغالده اسطنبول خاصه بدا دوشيده وحساد الله سعتان با يعني وحاس ادو سو بدنيا ايامها دنب خاصه مغالده اسطنبول ان واروسكا او كدعو ام حفله مهركو اي كدعدو مخو اها اي بدا dadulka wala isla soo dhaafay badibay maraysa waxaan maleeynaa aniga yaragan ku jirno inaan cirka ku aroosan doono marka marhaba mik waan soo dhaweynaa kulligeen magacaygu waa abdullahi xasan isaaq waxaan maleeynaa suleyman aadan maxamed iyo walaashay firdowso abdullahi abdi oo maanta meherkooda ku dhacay magaalada istanbul ee dalka turkiga waxaan ugu duceynaa ducada rasuulka sallallahu alayhi wasallam barakallahu lakum wa baraka alaykum wa jamaa baynakum bi khair hadda mikrofonka waxaan ku wareejinayaa walaalaheenni nala joogay martida nala ahaa saaxiibada Suleyman waliba ya marhaban marhaban ya marhaban bikum ya marhaban dhati tabdhir wa israfi wa antakum marhaban iktharuha saraf falaysa iktharuha fikum bi israfi ahlan bani taha wa nun wa dhuha wa bani tabaraka wal kitab al muhkam wa bani al mashaa'ir wal abatih wa safa wal rukn wal bayt al atiq wa zamzami hayyakum allah wa ahyaakum lil umma ayuha al ikhwatu al kiram نحن سعداء جدا بحضور هذا الزواج الميمون بزواج أخينا الأخ الحبيب سليمان أسأل الله سبحانه وتعالى أن يجعله زواجا مباركا ميمونا ونخص بالذكر حضور فضيلة الشيخ عبد الرشيد الصوفي حفظه الله تعالى أسأل الله سبحانه وتعالى أن يبارك في عمره وعمله ووقته أيها الأحبة الكرام نحن نعبر عن فرحنا وعن سرورنا بهذا الزواج المبارك ونسأل الله سبحانه وتعالى أن يتقبل منا ومنكم صالح الأعمال وأن يجعل هذا الزواج زواجا ميمونا مباركا ونوصي هذا العريس بأن يتقي الله سبحانه وتعالى في نفسه ويتقي الله في زوجه وأسأل الله سبحانه وتعالى أن يرزقه الذرية الصالحة ونسأله أن يتقي الله في ذريته الصالحة وأن يبنيها بيتا على كتاب الله وعلى سنة رسوله وأن يجعل ويحاول أن يكون أبناؤه من حفظة كتاب الله الكريم العاملين به العالمين به المفنين أعمارهم في تعليمه وتعلمه ونشكر أخونا الشيخ أبو عمر أسأل الله سبحانه وتعالى أن يتقبل منه جهوده ويجزيه عنا وعنكم
خير الجزاء. محبكم المقداد عبد الحميد بشير من السودان، وكلنا واحد. نسأل الله سبحانه وتعالى أن يوفقنا وإياكم لما فيه الطاعة، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. الكلمة الآن لأخونا أبو عمر ميسر الخيمي، فليتفضل. الله يبارك فيكم يا رب. بسم الله الرحمن الرحيم، والحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بسم الله ما شاء الله، كفيت ووفيت، لا يوجد كلام بعد هذا الكلام. وهون شيخنا الكريم الله يبارك فيكم، لكن الحمد لله، يعني أنا أقول يعني من نعمة هذا البلد هون أن جمعنا بالشيخ عبد الرشيد، وجمعنا بالأخوة من السودان ومن الصومال ومن كل أنحاء العالم. الحمد لله رب العالمين، الله يبارك لهذا البلد ولهذه الهمم العالية والجمع الطيب المبارك إن شاء الله. ونسأل الله عز وجل أن يوفقك ويكتب لك الخير أنت وزوجك، ويرزقك الذرية الصالحة يا رب العالمين. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. I also want to take this opportunity to congratulate my brother Suleiman for tying the knot, and I want to tell him welcome to the marriage club. وحن رواه إنهم فرصة قاتو ما دام عربي قاد ماشي لوجه اللي شعب الشيد نوفر ديو. ولكن from Sudan Khartoum I think نوفر ديو. في Somalia وان رواه ماشي كم مكانه نحن في Somalia كان كده ركلي ما انكشف يقو ماشان. ولكن سليمان ورتو حنلي هاي كسر دوو and club كا marriage كا إلى هنا كبركيو جورك هذا الله بركيو. أروسكنا دي أروسك هذا نسي عجيب ودعي دوم بان وكاد أحد عاي نكاح هذا شيخي شيخ عبد الرشيد على السوفي وإلهي كرامينه دي وو مهر كذا وو قعنتو كوو قبطي مركو حان رجينا إنا إنو أروسك هذا نقضو متكي اللغو الرأي واللغو الرياقو ويلي يقبر يقبر بسكو دي عانانا لا يهيرو. Bugün Süleyman kardeşimizin bu kutlu gününde yanında olmaktan çok gurur duyuyoruz. Kendisine bir ömür boyu saadetler diliyorum. Bu mutlu günde Şeyh Abdurraşid Sufi Üstadımızla ve diğer buradaki çok kıymetli dostlarla bir arada olmak bize gurur ve onur verdi. Allah-u Teala'dan kendisine ve eşine bir yastıkta kocamasını ve mutluluklar vermesini niyaz ediyoruz. Allahümme a'ti lehumme evladen salihan ve rizkan vasi'an ve umran tavilen fi hidmetil islam. وحن ماركتي هلكان وغهم بليينيا ولالكي بسليمان آدم محمد يو قول الدماشيدي فردوس عبد الله محمد هم بليك الدب. وحن آد وفرح سنة حفلية داموين كسوقي مقالين مشايخ دينا آد كوقيمة بدن آد كان عنو جعلن هاي يمرت شرفتها قيمها كل الدول ماشي سكوه ما ضي مناسبة دا سيدا موقع حسي وحا شرف عزاء مضن شيخ عبد الرشيد على السوفي قارئنا أن جعلنا هاي أنا كفارنا إيو مارت أم مارت ماشي مهر النكاح واحدا أسرع نوسو بي كده ما مركي ولاية ده إن لو جسوا ورجي أدبا وفرح سنة إن مارت ولا كان ولا شيء حفلة ده داني معنا إن شاء الله تعالى وحن ورجينا يا جور كودو إنه نغ جور خيرة سؤال ده سوي ولي جد بدي جرتي ولي عانا قبر يعانا يا إذن الله. هنتي آدي آد وحن وفرح سنة هاي حفلة ده مهركة قيمة بدن ولكن سليمان يوم رودي سا رنتي وحفلة دي اللباد أيان سلاي هاي شيخنا الشيخ عبد الرشيد ورنتي ومارتي وكسو قيب قلي ونسيق مارتي آديات نوغو قعنسيي مارك رنتي وحين نغطي حفلة تي اللباد ورنتي آدي آد يعني دادك حتى أن صوع أيان إليهين شيخ مسيح جوغيا وصبحينا قور ربا مارك وحين ليهين شيخ ما دام دونت باللابطي إن الشيخ ومعناها ومسيح جوغيا سؤالة سنة الويدية مرك إن شاء الله تعالى كل وحان قياسها وخير من صنّ صنّ حسنة فله أجرها وأجر من عمل بها مرك جور كسيس وبركة شيخ النوشري مرك إن شاء الله تعالى وحان رجينا حفلتها نبطان سليمان إمرودي سلم حلين هاي إله أسكو بركايو حفلتها نوكلا إن يسيب بطان إن شاء الله تعالى مرك باليردن وحان رجينا إن غير وضان أيقون أي جور كي بضيان إن شاء الله تعالى. نسأل الله العظيم أن يجمع بينكم على المحبة والخير، وأن يديم بينكم المودة، وأن يسعدكما، وأن يجعلكم بيت من بيوت الإسلام تبنون فيه ذرية طيبة وتكونوا عمودين بالخير والمودة والمحبة، وأن يجمع بينكم على المحبة.
اتق الله فيها، وأسأل الله أن تتق الله فيك وأن يجمع بينكم على كل خير. اللهم آمين أمين، وصلى الله وسلم بارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أخوي سليمان آدم معرفة ما شاء الله، يعني إنسان فاضل ونحبه في الله، ونتمنى أن يجعل الله بينكم مودة ورحمة وسكينة إن شاء الله، وبارك الله لكم وبارك عليكم وجمع بينكم بالخير. الله يبارك فيك ويرزقك الذرية الصالحة حبيبي. اللهم بارك لهما وبارك عليهما وجمع بينهما بخير. إلهي وحن كبرينا إن شاء الله تعالى قولي بركيسا صالحة وذرية صالحة إلهي سبحانه وتعالى وقلسيه وناك يكل قعيل يمحب وكواريو إنه ولي ذلك والقادر عليه. شيطان يشوش لبات إلهي وكيل عليه. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين، والحمد لله رب العالمين. برنامج كان قارك واحد ينسو تشيدين إيهي أنيقو أحمد عبد القادر إسماعيل أحمد روش تاني يقول أنت دب ساحبي الواحد كجت يا دمانتي بنبت كليه.